صرنا طبار الجماجم طبع حار، انا البحر وبرد تلقاني نار. اي والله اي والله، انا شارع للزلم يصبح قرار، انا شاغل بالهم ليل ونهار. اي والله اي والله، يوم يلقون بدربهم بالمواقف عارض لهم، ما يعبرون علي عني يحجون بقلبهم، وانا طق بطق ذمهم والمراجل بس لي. دوم يلقون بدربهم بالمواقف عارض لهم، ما يعبرون علي عني يحجون بقلبهم، وانا طق بطق ذمهم والمراجل بس لي. انا راس الموقف وراس القرار، انا طبار الجماجم طبع حار. اي والله اي والله، انا راس الموقف وراس القرار، انا طبار الجماجم طبع حار. قال جيش المهدي وين يرفع التجميد وتشوفون زين. اي والله اي والله، الا دق بروسكم دق السنين، من بلال يأذن على الصايمين. اي والله اي والله، ذاك صدر وعابر لهن، انا ذاك الكان يطقهن وين ما يندار. منطقة النمساوي عدهن سوالف اللي سولفتهن قاد يوشا وطار. ذاك صدر وعابر لهن، انا ذاك الكان يطقهن وين ما يندار. منطقة النمساوي عدهن سوالف اللي سولفتهن قاد يوشا وطار. راجع لكم حتى لو من بعد حين، وين وين اللي قال جيش المهدي وين. راجع لكم حتى لو من بعد حين، وين وين اللي قال جيش.